les choses, on prend la compresse alcoolisée, on désinfecte. Bien. L'opérateur bien sûr secondaire des gants. Donc le kit كيتكون من ابره اللي كتدك هنا المحلول. هاد لا بيبيت اللي كنجرو بها الدم، ديك لا بتيت غوتليت اللي غادا تحط، اي لو تيست لوي ميم. دونك اول مساله نحيدو هادي نديبوشيوها، كتضرب كنديرو اون بوتيت بحال ان بتي ماساج بحال هكا باش يخرج لنا لا غوت رابيدمون. ان بتي ماساج ونعصرو بنتي ما فيهاش الدم، وكنجرو بهذيك لا بيبيت القطيره ديال الدم. فوالا ابري اون رومي الصباح. هاد لا غوت كنمشيو لو تيست فيه اس اون غوت دو سون، فيه واحد سي هي الخط ديال الكونترول، خصو يكون ديما نورمالمون يطلع لينا ديما ديما احمر، وكاين هنا اي جي جي و اي جي ام. من بعد غادي نشرح لكم. دونك كنقطو هاد لا غوت دو سون في هاد لا كاز، من بعد اون برون هاد المحلول اولا لو رياكتيف، اون لوفر و تنديرو دو غوت 1 2. دونك اون غوت ديال لو سون et 2 gouttes de réactif. هنا العملية سالات. Donc qu'est-ce qu'on fait? On va attendre la lecture. ما نبقاوش حاضينو. On doit attendre 10 minutes. C'est pour ça qu'il s'appelle test rapide. C'est en 10 minutes. Donc est détecté ها هي new coronavirus pneumonia diagnosis, le Covid-19. C'est pour dépistage fiable du nouveau corona pneumonia Covid-19. Il a une précision ou ce qu'on appelle l'efficience des IgG à 98,6% et les IgM à 92,9%. Donc c'est un test qui est lu en 10 minutes et on n'a pas besoin d'attendre les résultats من Pasteur ou l'INH pendant 5 heures, 6 heures. C'est très efficace comme produit. هنايا في IgG ني هنايا في IgM. Ça veut dire que le test est négatif. ركزوا معايا. هاد لو سي ديما خصو يكون كونترول. إلا كان IgG IgM immunoglobulin G immunoglobulin M ما كاين فيهم حتى شي خط، ça veut dire que le test est négatif. إلا طلع الخط هنا ديال لي immunoglobulin G أولا الخط اللي مقابل مع هاد IgG، ça veut dire que هادو سي دي anticorps anciens اللي عندك، يعني كونتراكتيتي لا مالادي وبريتي وبقاو لك غير لا تراس. هذا هو معنى ديال اي جي جي. الا لقيتي اي جي ام بوحدها توجور افيك لو كونترول، ça veut dire que c'est une maladie nouvelle. لي immunoglobulin ام حيت هما اول immunoglobulin انتيكور كيطلعوا كيبينوا بان لا مالادي الي اكتيف. الا طلعوا بجوج ça veut dire que la maladie aussi est active mais ماشي جديده. ça veut dire que là il y a une évolution. les IgM la courbe ديالهم هي اللي تطلع عاد باش كيطلعوا لي IgM وكيكونوا في لا فاز اكتيف فيهم بجوج طالعين. دونك كان IgM راه مالادي اكتيف، كان IgM IgG راه مالادي اكتيف، ما كانوش بجوج راه سي نيجاتيف، ما كانش هاد الخط سي راه لو تيست اللي ديفيكتوي فور غوفير. دونك هاد الخط ضروري خصو يكون، وغادي نراقبوا حنا هاد جوج الخطوطه من دابا 10 دقائق باش نشوفوا اسكو لو تيست نيجاتيف او بوزيتيف.